Sayın Dekanım, değerli hocalarım ve YouTube kanalımızdan şu anda bizleri takip eden kıymetli izleyicilerimiz. Fas Sidi Muhammed bin Abdullah Üniversitesi Şeria Fakültesi Öğretim Üyesi Doktor Bedrettin El Hamidi hocamızın Haberi Vahid'in Delil Değeri konulu konferansına hepiniz hoş geldiniz. Şimdi açılış konuşmalarını yapmak üzere fakülte dekanımız Sayın Profesör Doktor Ahmet Bostancı hocamızı kürsüye davet ediyorum. Buyurun hocam. Değerli hocalarım, ekranları başında bizi izleyen değerli izleyiciler, öncelikle konferans programımıza hoş geldiniz. Bugün Fas'tan, değerli bir İslam ülkesinden, değerli bir hocamızı, Doktor Bedrettin El Hamidi'yi ağırlıyoruz. Kendisi Erasmus Değişim Programı kapsamında fakültemizde bulunuyorlar. Bu fırsatı ganimet bilerek hocamızdan bir konu dinleyeceğiz inşallah. Tabii Haberi Vahid konusu genel bir konu olarak görülüyor ama hocamız belki farklı bakış açıları ortaya koyacak. Ve tabii fıkıh hocalarımız da burada. Kendisinin bildiğim kadarıyla arzusu hocalarımızın katkılarıyla bir belki sunumun sonunda bir tartışma da olmasını arzu ediyor hocamız. Artık bu konuda da fukaha hocalarımızdan bir katkı bekliyoruz. Tabii güzel bir tevafuk olarak hocamız bu hafta fakültemizde. Bizim fakültemizden de iki tane hocamız şu anda hocamızın fakültesinde. Sidi Muhammed Üniversitesi'nin Şeria Fakültesi'nde. Profesör Doktor Ali Karataş hocamız ve araştırma görevlisi Afife Şeyma Taç hocamızla bu hafta orada bulunuyorlar. Tabii biz böyle bir değerli hocamız geldiği zaman daha önce de yine aynı üniversitede iki hocamız gelmişti malum. Birinin sahası Arapçaydı, diğerinin dinler tarihiydi. Önce gelen hocamızı sahanın hocalarıyla bir buluşturuyoruz. İşte Arapça hocalarımızla, sonra dinler tarihçileriyle buluşturduktan sonra hocamızı da fıkıh hocalarıyla bir araya getirdik. İstiyoruz ki yani aralarda karşılıklı görüşmeler olsun. Kısa vadede veya uzun vadede ne tür ortak çalışmalar yapılabilir. Yine gelen hocalarımıza genel bir konferans veriliyoruz ve bazı lisans derslerine giriyorlar. 5 günlük programları bu şekilde tamamlamış oluyoruz. Bu tür etkinlikler yani fakülteler arasındaki, ülkeler arasındaki ilişkileri geliştirecek güzel faaliyetler diye düşünüyoruz. İnşallah hocamızın ziyareti ve bizim hocalarımızın ziyaretleriyle bu ilişkilerimiz daha da gelişecektir. Ben sözü uzatmadan değerli hocamıza sözü bırakmak istiyorum. İnşallah belki soru cevap ve tartışma faslı olabilir hocamızın konuşmasının ardından diye düşünüyorum. Hepinize teşekkür ediyorum. Sayın dekanımıza konuşmalarından dolayı teşekkür ediyorum. Sayın Bedrettin El Hamidi hocamızı kürsüye davet etmeden önce hocamızın kısa bir özgeçmişini sizlere takdim etmek istiyorum. Doktor Bedrettin El Hamidi, Fas'ın Fes şehrinde bulunan Sidi Muhammed bin Abdullah Üniversitesi Şeria Fakültesi'nde öğretim üyesi olarak görev yapmakta olup 10-14 Temmuz tarihleri arasında Erasmus K107 ders verme hareketliliği kapsamında fakültemizde bulunmaktadır. Hamidi, 2006 yılında Fes'te İslam hukuku alanında lisans eğitimini tamamladıktan sonra 2009 yılında Şeriat ve Kanun alanında Karaveyhin Üniversitesi'nde birinci yüksek lisans eğitimini, 2015 yılında ise karşılaştırmalı dinler alanında El-Ahaveyn Üniversitesi'nde ikinci yüksek lisans eğitimini tamamlayarak diplomasını almaya hak kazanmıştır. 2019 yılında ise Karaveyhin Üniversitesi'ne bağlı Şeria Fakültesi'nin Maliki Fıkı Merkezi'nde yapmış olduğu çalışma ile İslam hukuku alanında doktorasını tamamlamıştır. Ayrıca 2014 ve 2016 yılları arasında Meknes'te pedagojik formasyon eğitimi almış, Arapça ve din eğitimi alanlarında öğretmenlik mesleğini icra etmiştir. Bunların yanı sıra farklı şehirlerde imam hatip ve vaiz olarak da görev yapmıştır. Arapça ve İngilizce olmak üzere iki dilde akademik çalışmalarını sürdüren Hamidi, bir yazar ve akademisyen olarak
gerek ferdi, gerekse ortak birçok akademik çalışmaya imza atmıştır. Telif ettiği eserlerin orijinal isimleri şu şekildedir. Vakıf and Zekat Institution, The Socio-Economic Dimensions of Financial Accountability in Islam. المرجعية الاجتهادية ودورها في معالجة إشكالات مدونة الأسرة. كتاب منهاج الناشئين من القضاة والحكام في كيفية إجراء الدعوة من البدء إلى تمام الأحكام. يسعدنا باسم كلية الشريعة بجامعة سكاريا أن نرحب بالدكتور بدر الدين الحميدي ونشكره على قبول دعوتنا، فليتفضل مشكورا إلى المنصة لنستمع إلى محاضرته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على مولانا رسول الله النبي الأمي الأمين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فإني بدوري أتوجه بالشكر الجزيل والامتنان العميق لجامعة سكاريا على وجه الخصوص لكلية الشريعة، كلية الإلهيات التابعة لجامعة سكاريا. أشكر السيد العميد الأستاذ الدكتور سيد أحمد بستانجي على استقباله الحافل، وأشكر السادة الأساتذة العلماء الأجلاء في هذه الكلية المتقنون المدققون في مختلف العلوم الشرعية وخاصة علم الفقه. ولما طلعت على أعمالهم أو سمعت ببعض أعمالهم فعلا شعرت بأنني في كلية لها قيمتها ولها وزنها ولها كلمتها في المجال الشرعي وفي المجال الديني، وأن السادة الأساتذة السادة العلماء هنا في هذه الكلية هم فقهاء أجلاء ومفسرون ومحدثون، ولذلك شعرت بأنني قطعت مسافة طويلة يعني ربما قد لا تكون مفيدة، وأسأل الله تعالى أن لا نقع في هذا. فلذلك أعتبر نفسي متعلما في هذه الكلية ومستفيدا بالدرجة الأولى، وإن كنت سأقول شيئا فإنما أنقله من العلماء إلى فضيلتكم لمناقشته ولمطارحة أفكاركم فيه ولإدلائكم بآرائكم في حول هذا الموضوع. هذا الموضوع الذي تم اختياره وهو خبر الواحد وموقف العلماء بصفة عامة وخاصة الفقهاء والأصوليين وإن شئت قلت المتكلمين طبعا من الاحتجاج به في مجال الاعتقاد وفي مجال الأحكام الشرعية، وموضوع قديم وحديث ومتجدد وسيبقى. هذا الموضوع سوف يشكل يعني سيبقى يشكل خطرا بين قوسين على الشريعة الإسلامية، وسوف يعتبر مدخلا خطيرا ومسلكا يعني إن شئت قلت مدمرا للشريعة الإسلامية. وما ذلك إلا لأن الكلام في هذا الموضوع كلام كثير سواء عند المتقدمين أو عند المتأخرين، ولذلك فهذا الموضوع سيبقى مجالا ومثار النقاشات العلمية والمطارحات الفكرية بين أهل العلم من الفقهاء والأصوليين والمحدثين وعلماء الكلام بالدرجة الأولى. ومحل الإشكال في هذا الموضوع هو هل يحتج بخبر أو بأخبار الآحاد في الشريعة الإسلامية في بناء الأحكام وفي بناء مجال العقيدة وفي مجال وبناء الأحكام الشرعية. طبعا سؤال أجاب عنه المتقدمون بطريقتهم وأجاب عنه المتأخرون بطريقتهم الخاصة،
طبعا لنا كلنا لنا فهم خاص وجواب خاص على هذا السؤال كل واحد منا، أو نحن ربما متفقون لأننا نحن متأخرون، فلنا جواب واحد حول هذا الموضوع، وهو أننا نميز بين مجال الأحكام الشرعية وبين مجال العقيدة، وهذا هو محل الإشكال بين المتقدمين ومنا وبين المتأخرين. طبعا كما نعلم جميعا أن السنة النبوية هي وحي من الله تعالى، فربانية ومصدريتها لا يشك في ذلك، لا يشك في ذلك إلا جاحد إلا منكر لرسالة نبينا محمد صلى الله عليه وسلم. وهذا قد أكده القرآن الكريم في قوله سبحانه وتعالى: إن هو إلا وحي يوحى، إن هو إلا وحي يوحى. إذن ربانية مصدرية السنة النبوية قلنا لا يشك فيها إلا جاحد، ولا يجاحد فيها إلا معاند. ثم أيضا يقول المتقدمون أن العبودية الكاملة لله سبحانه وتعالى لا تتحقق إلا إذا تم الاعتماد على السنة النبوية من غير تفريق بين مجال الشريعة وبين مجال العقيدة. وأيضا في الاعتماد عليها في هذين المجالين يحقق الاستجابة الكاملة لله سبحانه وتعالى، وذلك في قوله سبحانه: يا أيها الذين آمنوا استجيبوا لله وللرسول إذا دعاكم لما يحييكم، إذا دعاكم لما يحييكم. ثم أيضا انعقد الإجماع عند السلف أن السنة النبوية يحتج بها في مجال العقيدة والشريعة الإسلامية، وهذا كان هو مذهب المحدثين والمنصفين من أهل الفقه والأصول، ولذلك فالأخذ بها واجب وضرورة دينية يعني عند من يقول بهذا الله. ثم إن أيضا وقلنا أن نتحدث طبعا عن الحجج التي تقدم بها أولئك الذين يقولون بعدم التفرقة وبعدم التمييز بين أخبار الأحاد، بعدم التمييز في الاحتجاج بأخبار الأحاد بين مجال الشريعة وبين الاعتقاد. لا بأس أن نتحدث قليلا عن المفاهيم الأساسية، المفاهيم الأساسية. فكلمة خبر الواحد، فكلمة خبر الواحد هي كما يقول العلماء مركب إضافي، مركب إضافي، مركب من المضاف والمضاف إليه. فطبعا المضاف وهو الخبر هكذا بالتحريك هو النبأ، وهو معروف في اللغة العربية، وهو يطلق على اسم ما ينقل ويتحدث به، والجمع أخبار، وجمع الجمع أخابير، وجمع الجمع أخابير. كلمة جمع الجمع نجدها كثيرا في اللغة العربية، والمقصود من ذلك أن العرب يجمعون الكلمة مرة ثانية حينما يفقد الجمع معناه ودلالته على معنى الجمع، كهذا المثال. وكذلك مثلا قولهم، وكذلك قول الله تبارك وتعالى: فطفق مسحا بالسوق والعناق، فطفق مسحا بالسوق والعناق. السوق جمع ساق، السوق جمع ساق. ولما فقدت هذه الكلمة معناها في الدلالة على الجمع جمعها العرب مرة ثانية فقالوا أسواق، فقالوا أسواق. وقس على ذلك، وقد يعني تجمع الكلمة مرة ثانية بالدلالة على التكثير والمبالغة، الدلالة على التكثير والمبالغة، وذلك بزيادة الألف والتاء يعني اللتان هما علامتان على جمع المؤنث السالم. ومن ذلك قولهم: رجل رجال رجالات، رجالات تركيا مثلا، هذا البلد العظيم. وكذلك بيوت، بيت بيوت بيوتات، وهكذا يعني بيوتات، كشف كشوف كشوفات، وهكذا. إذا من هذا المعنى خبر أخبار، ويجمع على أخابير، ويجمع على أخابير. وهذه الكلمة مشتقة من الخبر كسحاب، مشتقة من الخبر كسحاب، وهو ما لان من الأرض واسترخى، ما لان من الأرض واسترخى. وسبب تسميته أو اشتقاقه من هذا اللفظ هو أن الخبر يثير الفائدة، الخبر يثمر الفائدة، كما أن الأرض الرخوة تثير الغبار، كما أن الأرض الرخوة تثير الغبار. وفي المثل يقولون، مثل العرب يقولون: من تجنب الخبر، هكذا كسحاب، من تجنب الخبر أمن الغبار، من تجنب الخبر أمن الغبار. والخبر طبعا قد يستعمل استعمالات مجازية، من ذلك قولهم: تخبرك العينان ما القلب كاتم. وهذا يسمى عندهم كما تعلمون يسمى بالمجاز، يسمى بالمجاز، بالمجاز العقلي، يسمى بالمجاز العقلي، وهو إسناد الشيء إلى غير ما هو له. كما يقولون:
نهاره قائم ونهاره صائم عفوا وليله قائم وليله قائم والإسناد الحقيقي يكون للشخص لا للزمان لذلك يسمى هذا إسنادا مجازيا عقليا يدرك بالعقل. كلمة واحد أيضا وأعتذر إذا يعني دخلت في هذه التفاصيل. كلمة واحد أيضا تطلق على لها عدة معاني، منها أنها تطلق على المنفرد بنفسه وتطلق على مفتتح العدد، اسم لمفتتح العدد وهو واحد ويجمع على ويثنى طبعا ويجمع ويلحق بجمع ذكر الصالحين فيقال واحد فيقال واحد ويطلق أيضا بمعنى الأحد ومنه قوله تعالى قل هو الله أحد للدلالة على الفردية الكاملة للدلالة على الفردية الكاملة ويستوي فيه المذكر والمؤنث فيقال وذلك قوله تعالى يا نساء النبي لستن كأحد كأحد بالتذكير والحديث عن النساء يا نساء النبي لستن كأحد من النساء إن اتقيتم فلا تخضعن بالقول فيطمع الذي في قلبه مرض وقلنا قول معروف. في الاصطلاح خبر الواحد في الاصطلاح هناك تعريفات كثيرة جدا منها أشهرها تعريف الجمهور جمهور العلماء وتعريف الأحناف تعريف الأحناف الجمهور وذلك بحسب نظرتهم إلى أقسام الخبر فالجمهور يقسمون السنة إلى متواتر وآحاد تقسيم ثنائي والأحناف يقسمونها إلى تقسيم ثلاثي فيقولون هناك خبر الواحد وهناك المشهور وهناك المتواتر فيجعلون المشهورة قسما مستقلا الأحناف يجعلون المشهورة قسما مستقلا ولهم حججهم في ذلك والجمهور يقسمونها إلى خبر الواحد إلى خبر الآحاد وإلى المتواتر ومبرر أو مبرر التقسيم الثنائي الذي اعتمده الجمهور من جعل السنة المشهورة من قبيل الآحاد السنة المشهورة طبعا هي من قبيل الآحاد أن رواة الحديث المشهور لم يبلغوا حد التواتر في جميع الطبقات وتعلمون أن هناك قاعدة مشهورة عند المحدثين وهو أن الحكم في الحديث للأقل في السند حكم في الحديث للأقل وليس للأكثر في السند فإذا مثلا كان الحديث مشهورا في جميع الطبقات ورواه اثنان في طبقة معينة فيكون عزيزا وإذا كان الحديث مشهورا في جميع الطبقات ورواه واحد في طبقة واحدة فيكون غريبا في الحكم للأقل وليس للأكثر ولذلك الجمهور يقولون إن المشهور هو من قبيل الآحاد لأن التواتر لم يتحقق في جميع الطبقات وقد عرفوه بأنه الجمهور يعرفون خبر الآحاد بأنه ما رواه أو المشهور بأنه ما رواه صحابي أو اثنان أو جمع يتوهم اتفاقهم على الكذب يعني ليس جمعا يستحيل توافقهم على الكذب لا جمع قد يتفقون على الكذب لقلة العدد جمع يتوهم اتفاقهم على الكذب ثم عنهم جمع من جموع التواتر يمتنع اتفاقهم على الكذب ولذلك فهو في الطبقة الأولى من قبيل الأحد لذلك قالوا هو من قبيل الأحد وليس من قبيل المشهور وهذا واضح في كلامهم طبعا مثلا الإمام ابن حجر رحمة الله عليه في نخبته يقول والخبر إما أن يكون له طرق بلا عدد معين أو مع حصر بما فوق الاثنين أو بهما فالأول المتواتر المفيد للعلم اليقين بشروطه والثاني المشهور وهو المستفيد وعلى رأيين والثالث العزيز وليس الشطر للصحيح خلاف لمن زعمه وكلها سوى الأول آحاد إذن هو من الجمهور فيعتبر المشهور من قبيل الآحاد على كل حال هناك كلام كثير في هذا الباب وعرفه خبر الواحد الإمام ابن السكي رحمه الله تعالى فقال وأما مضمون الصدق فخبر الواحد وعرفه الإمام القرافي بقوله وهو خبر الواحد العدل خبر العدل الواحد أو العدول المفيد للظن وهو خبر العدل الواحد أو العدول المفيد للظن وحينما قال العدول فيشمل المشهور ويشمل العزيز ويشمل الغريب إلى والإمام الشوكاني أيضا ذكر عرفه بتعاريف متعددة أهمها قال هو خبر لا يفيد بنفسه العلم من هنا بدأت التفريق نلاحظ في كلام المتأخرين هناك تفريقتان
يفيد القطع لا يفيد القطع إلى آخره، المتواتر يفيد القطع والخبر خبر الأحد لا يفيد القطع، كما يقول مثلا الإمام الشوكاني رحمة الله عليه، هو خبر لا يفيد بنفسه العلم سواء كان يفيده أصلا أو لا، أو يفيده بالقرائن الخارجة، يفيده بالقرائن الخارجة. وهو نفس الأمر، وهو نفس الأمر قال الإمام محسن رحمة الله عليه، قال وقد يقع فيها في هذه في أخبار الأحد ما يفيد العلم النظرية، ما يفيد العلم النظرية هو معنى الضل، ما يفيد العلم النظرية إذا احتفت به القرائن، بالقرائن على المختار، إذا احتفت به القرائن، ومن القرائن أن يرد في الصحيحين، من القرائن أن يرد في الصحيحين، لذلك يعطي قيمة مهمة وقيمة علمية لخبر الأحد. السادة الأحناف رضي الله عنهم عرفوه بما يلي من التعريف، طبعا من التعريف قالوا فهو ما رواه عن الرسول صلى الله عليه وسلم آحاد لم تبلغ عدد التواتر، كأن رواها واحدون أو اثنان فصاعدا دون المشهور. إذن هم يميزون فيجعلون المشهور قسما مستقلا وحده، قسما مستقلا لوحده دون المشهور والمتواتر في العصور الثلاثة الأولى، في العصور الثلاثة الأولى. حينما نعقد مقارنة بين تعريف الجمهور لخبر الواحد وبين تعريف السادة الأحناف، نجعل يعني نستخلص ما يلي. اولا ان الجمهور لا يجعلون المشهوره واسطه بين خبر الاحد وبين المتواتر، فيجعلون المشهوره طبعا المشهوره هو من خبر الاحد كما تقدم. لماذا؟ عفوا، يعني لا يجعلونه قسما مستقلا بخلاف الاحناف فيجعلونه قسما مستقلا. ما هي مبرراتهم في ذلك؟ يقول الاحناف في ذلك هو عندهم قطعي الورود عن الصحابه، قطعي الورود عن الصحابة، قطعي الورود عن الصحابة، إذن هو يصل إلى درجة اليقين عنده، قطعي الورود عن الصحابة وليس قطعي الثبوت عن رسول الله صلى الله عليه وسلم، لذلك لم يصنفوه في التواتر. إذن لم يصلح أن يصنفوه في المتواتر لأنه ليس مقطوعا به عندهم، ولا يصلح أن يصنف في الآحاد لأنه مقطوع بنسبته إلى الصحابة وبوروده عن الصحابة رضوان الله عليهم، بخلاف الآحاد عند الجمهور ليس هناك قطع بثبوته، ليس هناك قطع بثبوته حتى وإن احتفت به القرائن، فيبقى علما نظريا يحتاج إلى الأدلة، يحتاج إلى الأدلة وليس علما ضروريا كما تعلم. والنظري محتاج للتأمل، وعكسه هو الضروري الجلي، وعكسه هو الضروري الجلي. إذن هذا فرق أول. الفرق الثاني، وعند الأحناف، الأحناف هناك تقسيم عجيب جدا ومهم، وإنما عندهم الخبر، عندهم قسم وهو خبر الأحد يفيد الظن، والمشهور يفيد علم طمأنينة، يفيد علم طمأنينة ولا يفيد علم اليقين، يفيد علم طمأنينة ولا يفيد علم اليقين. وهناك المتواتر طبعا يتفقون فيه مع الجمهور أنه يفيد القطع، يفيد القطع. قال عبد العزيز البخاري إن في اتصال هذا الخبر برسول الله صلى الله عليه وسلم شبهة صورة ومعنى، شبهة صورة ومعنى. أما شبهة الصورة صرف لأن الاتصال برسول الله صلى الله عليه وسلم لم يثبت قطعا عنده، لم يثبت قطعا. وأما شبهة المعنى فلأن الأمة تلقته بالقبول لقطع وروده عن الصحابة، لذلك الأمة تتلقاه بالقبول وتعتبره حجة. الجمهور يعتمدون التقسيم الثنائي، وفي التقسيم الثنائي يعتمدون على ما أفاده الخبر، على مضمون الخبر، فيقولون إذا كان الخبر قد أفاد ظنا فهو من الأحد بأقسامه الثلاثة معروف، وإذا أفاد القطع واليقين وأفاد العلم الضرورية فهو من قبيل المتواتر. لذلك قسموا الخبر عندهم لا يخرج عن هذين الأمرين، إما أنه يفيد علما نظريا وإما أنه يفيد علما قطعيا. إحنا عندهم واسطة وهي أنه يفيد علم طمأنينة يعني بين اليقين وبين الظني، بين اليقين وبين الظن. ثم إذا الأحناف أيضا اعتمدوا في تحديدهم لهذا المفهوم على أمرين، قضية الرواة وقضية ما يفيده الخبر، قضية الرواة وقضية ما يفيده الخبر. فمن حيث الرواة فإنه لم يصل إلى عدد التواتر، لم تتوفر في جميع الطبقات. ومن حيث ما يفيده الخبر فإنه لا يفيد القطع اليقيني، إنما أفاد كما قلنا علم طمأنينة، ولذلك فهو باعتبار الأصلي، فهو باعتبار أصله أحد، وباعتبار الفرعي فهو متواتر. فباعتبار الأصلي أي نسبته إلى رسول الله صلى الله عليه وسلم هو من قبل الأحد، وباعتبار نسبته إلى الصحابة هو متواتر مقطوع بنسبته إلى الصحابة رضوان الله عليهم.
ثم نأتي إلى المسألة التي نريد أن نناقشها بالحق ونستفيد منكم، وهو كيف نشأت التفرقة؟ لماذا فرق العلماء بين في أخبار الأحد، في بين فبعضهم يثبت به الأحكام عموما، أي الأحكام الاعتقادية والأحكام الشرعية الشرعية الفقهية، وبعضهم يعني يفرق، وبعضهم يفرق فيثبت به الأحكام الشرعية الفقهية ولا يثبت به الأحكام الاعتقادية. يعني متى حدثت التفرقة ولماذا حدثت في الحقيقة؟ ونحن كلنا ربما يعني مستقرون على الفهم الأول، وهو أننا نميز بين مجال العقيدة وبين مجال الأحكام الشرعية، بين مجال الأحكام الشرعية. ولكن هذا الكلام لا ينبغي أن يحمل على عمومه، لأنه في الحقيقة حسب يعني بعض الناس الذين درسوا هذا الموضوع يعني يوجهون تهما للسادة الأشاعرة وللسادة الماتريدية وأيضا للأحناف في مذهبهم الفقهي وللمالكية في مذهبهم الفقهي إلى آخره، فيتهمونهم بأنهم يطرحون العمل بخبر الأحد، وأنك تتهم عالما أو تتهم جماعة من العلماء بأنهم يطرحون العمل بخبر الأحد ويرفضون العمل بخبر الأحد، هذه تهمة كبيرة جدا. إذا الأمر ليس هكذا على عمومه، أننا مثلا نفرق بين العقيدة وبين الأحكام الشرعية، فكثير من القضايا العقدية أثبتت بأخبار الأحد، ولكن يعني القضايا العقدية الفروع الفرعية وليست الأصلية، القضايا العقدية الفرعية وليست الأصلية، ولذلك وقع خلط كبير في هذا الموضوع الحق. فإذا قرأت للذين كتبوا، خاصة للمتأخرين الذين كتبوا في هذا الموضوع، يعني سوف يحتار الإنسان. هناك إشكال كبير جدا، واتهامات كبيرة جدا، لأهل الاعتقاد ولأهل الفقه، يعني شيء غريب. على كل حال، إذا نشأت التفرقة في العصور الأولى، ما كانت هناك تفرقة، فقد كان منهجهم يتسم بشمولية الاحتجاج بأحاديث الآحاد في العقيدة والشريعة معا، وهو المنهج الذي صار عليه الصحابة والتابعون وأئمة الإسلام من بعدهم، ومصنفاتهم تثبت هذا، فمثلا مصنفات الإمام جامع الإمام سفيان الثوري، وكذلك جامع الإمام بن عيينة، ومصنفات حماد بن سلمة وعبد الله بن المبارك ووكيع وهشيم ومسند الإمام أحمد ومسند الإمام الشافعي وغيره من أصحاب المصنفات في علم الحديث، لا تشعروا بأنهم يفرقون في خبر الأحاد بين مجال العقيدة وبين مجال الشريعة، فهم يثبتون بها الأمرين معا، وكذلك الإمام البخاري في صحيحه، وكذلك الإمام مسلم في صحيحه، وكذلك الإمام أبو داود في سننه، والإمام الترمذي في جامعه، وهكذا. فمع المتقدمين لم يكن التفرقة لم تكن مطروحة، حسب ما يقول بعض الباحثين، لكن مع المتأخرين استقر في أذهان الناس، واستقر في أذهان الفقهاء والعلماء وأهل الأصول، وحتى المشتغلين بعلم الحديث، يعني استقرت قضية التفرقة بين العقائد والأحكام في الاحتجاج بأحاديث الأحد، حيث إنهم يقبلونها في الأحكام التعبدية الفقهية ولا يقبلونها في العقائد، إذا السؤال، كيف نشأت هذه التفرقة ومتى نشأت؟ يعني لماذا أصبح المسلمون وعلماء المسلمين يفرقون بين الاعتقاد وبين الأحكام الشرعية في علاقتهم بخبر الأحد؟ نجد الإمام بن حزم رضي الله عنه، وهو مجال تخصص الأستاذ سيدي علي، سيدي محمد علي ابن حزم مثلا، يقول يرفض أن يكون الخبر خبر الأحد، يفيد العلم، يقول لا يمكن، خبر الأحد، يعني مع الاحتمالات الواردة عليه من النسيان في الرواة ومن الخطأ في الرواة ومن الكذب، قد يكذبوا على كل حال، هذه هي احتمالات واردة. يقول يستحيل أن يفيد الخبر، خبر الأحد يستحيل أن يفيد العلم اليقينية، ومعلوم أن العقيدة مبنية على اليقين، فلا يمكن أن تقول أشك أن الله موجود، أو أظن أن الله موجود، أو أظن ظنا قريبا من اليقين أن الله موجود، هذا لا يفيد في العقيدة. تقول أجزم أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمد رسول الله يقينا، ما كاينش مجال للشك. يعني من هذا المنطلق يقول لك خبر الأحد لا يفيد، العلم، كيف تثبت به ما هو متطلب فيه العلم واليقين والجزم والاعتقاد الصادق الموافق للواقع؟
كيف غادي ديري؟ كيف يمكن ان يفعل هذا؟ لذلك قال فاذا قلنا هو ينفي القول بالظن في دين الله، طبعا هو ينفي القول بالظن في دين الله جمله، ويجعل قول القائلين بإفادة خبر الواحد للظن بمنزلة القول بأن الله تعبدنا أن نقول عليه تعالى ما ليس لنا به علم. والله تعالى يقول ولا تقف ما ليس لك به علم، ويقول إن يتبعون إلا الظن وإن الظن لا يغني من الحق شيئا. ولذلك لا يمكن أن تقول في الدين شيئا تبنيه على الظن، وخبر الواحد من حيث المعطيات المحيطة به لا يمكن أن يفيد اليقين، هكذا يقول الإمام ابن حزم رضي الله عنه. ويزيد في الرد على اولئك الذين يبنون يعني يفرقون، يقول وكل ظن يتيقن فليس علما اصلا، بل هو ضلال وشك محرم القول به في دين الله تعالى. وفي المقابل نجد الامام الجويني يقول ذهبت الحشويه من الحنابلة وكتبت الحديث الى ان خبر الواحد العدل يوجب العلم، وهذا خرق لا يخفى مدركه على ذي لب. إذن كذلك الإمام الجويني يقول في الاتجاه المقابل، يقول خبر الواحد يعني لا يمكن أن يفيد العلم، وإن الإجماع قد انعقد على أن خبر الأحد لا يفيد العلم وإنما يفيد الظن. والإمام الغزالي أيضا جاء بعده وقال كون خبر الواحد لا يفيد العلم هذا معلوم بالضرورة لا يحتاج إلى دليل، واستدل على ذلك بدليل عقلي، فقال فإن لا نصدق بكل ما نسمع، ولو صدقنا وقدرنا تعارض الخبرين فكيف نصدق بالضدين؟ تعارض الأخبار يعني وارد طبعا، فكيف نصدق بالضدين؟ وكذلك الإمام العز بن عبد السلام يسير في نفس الاتجاه، وهو أن خبر يعني في الاتجاه المقابل، وهو أن خبر الواحد لا يفيد العلم وإنما يفيد الظن. يقول الإمام العز بن عبد السلام أبرز الفرق بين العقيدة فلا يجوز فيها الظن وبين الفروع التي يكتفى فيها بالظن بقوله إذ لو شرط فيها أي في المجال الشرعي، إذ لو شرط فيها أيضا العلم لفات معظم المصالح الدنيوية والأخروية، ولا يكفي فيها ما يتعلق بأوصاف الإله إلا العلم والاعتقاد. إذا نلاحظ في كلام هؤلاء المتأخرين، طبعا المتأخرين حينما نقول متأخرين ما بعد 500 أو ما بعد 300، الهجرية أو ما بعد 500 الهجرية، نحن نتحدث عن المتأخرين، وابن عبد السلام من المتأخرين. إذا في كلامه واضح أنه يفرق بين مجال الاعتقاد وبين مجال العقيدة. إذا تظهر في كلام العلماء هذه التفرقة كيف أتت وكيف تصرفت إليهم. على كل حال قال يقول إذ لو شرط فيها العلم لفات معظم المصالح الدنيوية والأخروية، ولا يكتفى فيما يتعلق بأوصاف الإله إلا العلم، ولا يكفي عفوا فيما يتعلق بأوصاف الإله إلا العلم والاعتقاد. والفرق بينهما لماذا مثلا؟ ما هو الدافع؟ هناك دافع طبعا للعلماء حيث فرقوا بين مجال الاعتقاد وبين مجال الشريعة الإسلامية وبين مجال التشريع. قالوا العقيدة نحتاج فيها إلى اليقين، وخبر الواحد لا يفيد اليقين، لماذا؟ لأن الذي يظن الذي عنده علم وصل إلى مستوى الظن، الظن يجوز خلاف ما يظنه، مضمونه. ولذلك إذا ربطنا هذه الفكرة قلنا مثلا الذي يظن قد يجوز الفكرة المقابلة وقد يجوز نقيض فكرته ونقيض مضمونه، إذا ربطنا ذلك بصفة الله تعالى فسوف يؤدي ذلك إلى الاعتقاد، ما يعتبر نقصا في الله تبارك وتعالى. والمطلوب في حق الله تبارك وتعالى التنزيه واعتقاد الكمال في حقه سبحانه وتعالى، وتنزيهه عن كل النقائص، لا في أفعاله ولا في ذاته ولا في صفته سبحانه وتعالى، كما هو معلوم ومقرر عند علماء الشريعة. إذا هذا التخوف الذي كان عند العلماء قالوا ينبغي أن نفرق، لأن الظن أو كذا يعني يجوز خلاف ما يظنه. فمثلا إذا كان يعتقد أن الله تبارك وتعالى سمع، يجوز أن الله تعالى ليس سميعا، تعالى الله عن ذلك علوا كبيرا، لأنه ما عندوش يقين، ليس عنده يقين. إذا فتفاديا لهذا الأمر
قالوا نفرق ونميز بين هذا وهذا. نعم قالوا لأن الظن لا يمنع من تجويز قياس المضمون بخلاف الأحكام، بخلاف الأحكام الشرعية. فلو ظن فإنه لو ظن الحلال حراما لو عكس الحلال حراما والحرام حلالا لم يكن ذلك تجويز نقص على الرب سبحانه وتعالى، لأنه لو أحل حراما لو أحل الحرام وحرم الحلال لم يكن ذلك نقصا في حقه سبحانه وتعالى. بخلاف الصفات فإن كمالها شرف وضدها نقصان، فإن كمالها شرف وضدها نقصان. وهنا وقع إشكال في هذه المسألة، يعني الخلاف من نتائجه ومن ما ترتب عليه التفرقة بين مجال الاعتقاد وبين مجال الشريعة الإسلامية، يعني التشريع. فهذه النتيجة على قول الجمهور الأصوليين والفقهاء بإفادة خبر الواحد للظن دون العلم في إشكال، لأنه لا يبقى هناك انسجام بين المتأخرين وبين المتقدمين، بين السلف وبين الخلف، بين السلف وبين الخلف. ولذلك ينبغي أن نؤول هذا الأمر، فإما أن نقول إن مذهب الجمهور يشمل العقائد والأحكام ويصح إثبات العقائد بالظن الغالب الذي يفيده الخبر في بعض الأحيان، خبر الواحد، وإما أن نقول إن خبر الواحد يفيد الظن في غير العقائد ويفيد العلم في العقائد، وهذا يعني لا يستقيم. لا يمكن أن نقول إنه يفيد هنا العلم وهنا يفيد الظن، فهذا لا يستقيم في الحقيقة. ولذلك من الأصوليين الذين اشتهر عنهم القول بإفادة خبر الواحد للظن من يصرح بصحة إثبات العقائد بخبر الواحد، ومنهم الإمام الزركشي رحمه الله. يقول سبق منع بعض المتكلمين من التمسك بأخبار الآحاد، فيما طريقه القطع من العقائد لأنه لا يفيد إلا الظن، والعقيدة قطعية والحق الجواز، أنه يجوز بناء العقيدة على خبر الآحاد إذا احتفت به القرائن. هو يقول في هذه النقطة، يقول إن الاحتجاج بخبر الآحاد في هذا الباب إنما هو مجموع الأخبار التي تواردت وتضافرت حول قضية اعتقادية معينة، حينئذ يجوز إثباتها بمجموع هذه الأخبار وليس بخبر واحد، بمجموع هذه الأخبار وليس بخبر واحد. فقط نقف على بعض الكلام فيما يتعلق بموقف العلماء من هذه التفرقة، يعني كيف حدثت وكيف وقعت عند علماء الإسلام، لماذا فرقوا بين هذا وهذا مع أن السلف لم يكونوا يفرقون بين الأمرين. فكما تقدم السلف مجمعون إجماعا سكوتيا على قبول خبر الآحاد في العقائد كقبوله في مجال الأحكام من دون تفرقة، وقد صرح ابن القيم وغيره بأن الإجماع على قبول الآحاد خبر أخبار الآحاد في إثبات صفات الرب، يعني ما يتعلق بالعقيدة، إجماع معلوم متيقن لا يشك فيه من له أقل خبرة بالمنقول. ولم يخرق هذا الإجماع إلا بعض المتأخرين المتكلمين. ومن هؤلاء تسربت فكرة التفرقة بين أخبار الآحاد في مجال العقيدة وأخبار الآحاد في مجال الشريعة الإسلامية، تسربت إلى الفقهاء وإلى الأصول. على كل حال هو كلام ليس سهلا نقوله، كيف تسربت الفكرة من المتكلمين إلى الفقهاء والمحدثين والأصوليين المتأخرين دون أن ينتبهوا إلى هذه المسألة. كلام فيه الحقيقة ليس سهلا أن تنسبه وتتهم به هؤلاء، ولكن هذا هو الذي يذكره كثير من الناس، يقولون إن الفكرة أتت من عند المتكلمين وتلقاها منهم هؤلاء العلماء، كيف دون أن ينتبهوا أو يعني كيف؟ يعني صعب جدا، ولكن هذا هو الذي يذكر في عند هؤلاء العلماء. ولذلك الإمام الأميدي أورد سؤالا على قبول خبر الواحد، فقال وهو أن النبي صلى الله عليه وسلم كما أنه كان ينفذ الآحاد، يعني الأفراد ينفذ الآحاد لتبليغ الأخبار، كان ينفذهم لتعريف وحدانية الله تعالى، كما كان ينفذهم لتعريفهم بما قاله صلى الله عليه وسلم وبما فعله صلى الله عليه وسلم، أي بسنته صلى الله عليه وسلم في الوقت ذاته، ينفذهم لإخبار الناس بأحكام الشريعة بما في ذلك المعتقدات. فقد أنفذ إلى اليمن علي بن أبي طالب كرم الله وجهه، وأنفذ معاذا، وأنفذ يعني عدد من الآحاد،
يعني أرسلهم النبي صلى الله عليه وسلم إلى جهات معينة لتبليغ الرسالة، أن هناك ما قاله النبي صلى الله عليه وسلم في رسالته وما هي المضامين، وكذلك أيضا لتبليغ المضامين الشرعية بما في ذلك الاعتقادية، بما في ذلك الاعتقادية. يقول الإمام الآمدي رحمة الله عليه: كان ينفذهم لتعريف وحدانية الله تعالى، يعني كما كان ينفذهم لتبليغ الأخبار والرسالة، كان ينفذهم لتعريف وحدانية الله تعالى وتعريف الرسالة. فلو كان خبر الواحد حجة في الإخبار بالأحكام الشرعية لكان حجة في تعريف التوحيد والرسالة، وهو خلاف الإجماع، وهو خلاف الإجماع. ولذلك خلص العلماء إلى أن قضية التفرقة هو قول مبتدع في الدين، لم يكن معروفا ولم يكن معهودا عند العلماء وعند السلف الصالحين. والإمام الشافعي أبرز من دافع عن حجية خبر الآحاد، وأبرز الناس الذين دافعوا، لذلك يسمى بناصر السنة، يسمى بناصر السنة، الإمام الشافعي يسمى بناصر السنة، لأنه دافع دفاعا مستميتا وخاصة خبر الآحاد عن السنة بصفة عامة في مواجهة أولئك الذين كانوا ينكرونها بصفة نهائية ولا يحتجون بها تماما ويكتفون بالقرآن الكريم، يقولون القرآن الكريم يكفي. وأيضا واجه أولئك الذين قالوا بالتفرقة، يعني فيحتجون بها في الأحكام الشرعية ولا يحتجون بها في العقيدة. في كلامه رحمة الله عليه في كتبه المعروفة الثلاثة، كتبه يعني هو تحدث عن هذه المسألة في كتب ثلاثة، في الرسالة الأم، في الرسالة، وفي الأم، وفي كتاب آخر رسالة خصصها لهذا الموضوع، كتاب اختلاف الحديث، اختلاف الحديث رسالة خصصها لمناظرة هؤلاء الذين أنكروا السنة أو الذين قالوا بالتفرقة بين في أخبار الأحاد بين الاعتقاد وبين، وأني أطال الحديث في هذا الباب. حينما تقرأ له لا تجد أنه يفرق، لا تفهم من كلامه أنه يفرق، مما يدل على أن التفرقة جاءت متأخرة بعد الإمام الشافعي وبعد الإمام البخاري وبعد، يعني كل هؤلاء حينما تقرأ لهم لا تجد في كلامه ما يدل على التفرقة. يقول الإمام الشافعي وهو يتحدث عن السلف: كلهم يحفظ عنه تثبيت خبر الواحد، كلهم يثبت عنه يحفظ عنه تثبيت خبر الواحد عن رسول الله صلى الله عليه وسلم والانتهاء إليه والافتاء به، ويقبله كل واحد منهم عمن فوقه ويقبله عنه من تحته. وأيضا يفهم أنه لا يفرق من خلال تمثيله بعقائد أثبتها بخبر الواحد، أنه ذكر حوالي 300 حديث، 300 حديث أثبت بها العقائد، يعني تتبع الأحاديث وجمع حوالي 300 حديث يثبت بها يعني قضايا العقيدة، وجعلها طبعا أدلة له وحججا له. يقول هو كما قلنا: كلهم يحفظ عنه، أي السلف، تثبيت خبر الواحد عن رسول الله صلى الله عليه وسلم والانتهاء إليه والإفتاء به، ويقبله كل واحد منهم عمن فوقه ويقبله عنه من تحته. وأيضا كما قلنا تمثيله بعقائد تثبت بخبر الواحد. كذلك أيضا أنه لم يخصص مبحثا في كتابه هذا يرد فيها على ممكن حجية خبر الواحد في العقائد، هذا يدل على أن الفكرة لم تكن موجودة في زمنه، مع أنه معروف بمواجهة أولئك وبمناظرة أولئك الذين يثيرون يعني الإشكالات فيما يتعلق بالسنة النبوية. والأمر نفسه نجده مع وكذلك أيضا قوله: ومن زعم أن الحجة، قول الإمام الشافعي: ومن زعم أن الحجة لا تثبت بخبر المخبر الصادق عند من أخبره، فما يقول في معاذ إذ بعثه ويحتج بقصة سيدنا معاذ حينما بعثه النبي صلى الله عليه وسلم إلى أهل اليمن ويبلغهم الرسالة، من ضمن ذلك أن يشهدوا أن فإذا أتيتهم فأخبرهم أن يشهدوا أن لا إله إلا الله وأن محمد رسول الله، فإنهم أطاعوك لذلك فأخبرهم أن الله قد فرض عليهم 5 صلوات في كل يوم ولله، وهكذا. يعني من ضمن ما جاء في الحديث يعني قضية العقيدة. ومثل هذا الصنيع صنعه الإمام البخاري رضي الله عنه ورحمة الله عليه، فقد ساق أمثلة عديدة لوجوب العمل بخبر الواحد مع التسوية بين العقائد والأحكام. وقد ساق حديث وفد عبس عبد القيس عفوا الذي أمرهم فيه النبي صلى الله عليه وسلم بأركان الإسلام، وطبعا ورأس أركان الإسلام وأصل أصول الإسلام هو العقيدة، أم القواعد كما يسميها العلماء. نعم.
يعني وقال لهم في آخر في للوفد قال لهم في آخر الحديث احفظوهن وأبلغوهن من وراءكم، احفظوهن أي هذه الأركان وأبلغوهن من وراءكم، مما يدل على أن هذا الوفد بعث بالشريعة والعقيدة. إذا صنيع الإمام البخاري أيضا على نفسي منوال الإمام الشافعي، وهو متأخر طبعا عنه كما تعلمون. والإمام ابن القيم أيضا يجزم بأن الشافعي لم يفرق هو ولا أحد من أهل الحديث البتة بين أحاديث الأحكام وأحاديث الصفات. المقصود بأحاديث الصفات هي ما يتعلق بالعقيلة، ولا يعرف هذا الفرق عن أحد من الصحابة ولا عن أحد من التابعين ولا عن تابعيهم ولا عن أحد من أئمة الإسلام، وإنما يعرف عن رؤوس أهل البدع ومن تبعهم. بهذا الكلام هذا صعب جدا، وهو يقوله الإمام ابن القيم رحمة الله عليه، وإنما يعرف عن رؤوس أهل البدع ومن تبعهم. من هم هؤلاء البدع؟ أهل البدع هل يدخل في ذلك جميع علماء الإسلام المتأخرين؟ يصعب على كل حال. وقد صرح هناك تصريح بأن مثلا الأشاعرة وغيرهم من المبتدعين، وأنه ينبغي هجرانهم وتأديبهم وكذا، يعني موضوع فيه خطورة كبيرة جدا، خطورة كبيرة جدا. هناك اتهامات، هناك كلام يعني ينبغي التحقق منه، وصدر عن علماء كبار، ليس يعني كلام يعني صدر عن علماء كبار. يقول الإمام ابن القيم ولا عن أحد من أئمة الإسلام، وإنما يعرف عن رؤوس أهل البدع. ثم هذا التفريق إذن فالذي يظهر أن هذه التفرقة أو بدعة التفرقة كما يسميها يعني العلماء جاءت متأخرة عن بدعة رفض الاحتجاج بخبر الأحد. فاحتجاج بخبر الأحد أيضا يعني ظهرت هذه المسألة، احتجاج بخبر الأحد مطلقا، وترتب عن ذلك بدعة التفرقة. والغرض من ذلك هو محاولة تهديم العقيدة. فهؤلاء المتكلمون وهؤلاء الذين يسميهم العلماء بالمبتدعة والذين ظهروا في عصور متأخرة، لما حاولوا النيل من السنة النبوية بصفة مجملة، لما لم يتمكنوا من ذلك انتقلوا إلى أسلوب آخر وإلى منهج آخر. ما هو؟ هو التفرقة. لا نثبت بها العقيدة، نفرق، لا نثبت بها العقيدة وإنما نثبت بها الشريعة الإسلامية. والغرض من ذلك هو هدم تلك العقائد التي يمكن أن تثبت بخبر الأحد. الغرض هو هدم تلك العقائد التي يمكن أن تثبت بخبر الأحد. ولذلك كما يقول بعض الباحثين هنا، فالمبتدعة ردوا كل العقائد التي رويت بطريق أخبار الأحد، فرارا من التجسيم، طبعا فرارا من التجسيم وهروبا من التقدير إلى آخره. واستغلوا هذه الفرصة وهو تفريقة، وقالوا ويعني ووسعوا الدائرة ونقلوا يعني النقاش إلى حتى إلى إلى إلى, إلى الخبر المتواتر وإلى القرآن نفسه، إن قالوا مثلا خبر الآحاد هذا لا نثبت به لأنه لا يفيد العلم اليقين، وما لا يفيد العلم لا يمكن أن يبنى عليه علم، نقلوا ذلك إلى المتواتر من حيث إنه هو من حيث ثبوته مقطوع به، ولكن دلالته ليست مقطوعا بها. في كثير من الأحيان لا تكون الدلالة مقطوعا بها، ما لم يكن نصا وما لم يكن إلى آخره. ونقلوا ذلك ايضا الى القران، قالوا حتى القران حتى وان كان ثبوته وان كان وصوله الينا عن طريق التواتر وهو مقطوع به، لكن تبقى الدلاله. ولذلك يعني وقعت يعني زوبعه كبيره في هذا الباب، والغرض هو محاوله النيل من هذه الاعتقادات، من هذه المعتقدات وتهديم هذه المعتقدات. اذا فالدافع الاقوى الى هذه التفرقه هو الموقف من العقيده والموقف من الاسماء والصفات التي يثبتها السلف بنصوص القرآن والسنة معا كما وردت مع تفويض الكيف إلى آخره. أما الذين تسربت إليهم هذه التفرقة مع سلامتهم من تلك البدعة، فكان دافعهم الحرص على الدفاع عن العقيدة. الذين تسربت إليهم هذه التفرقة كانوا يحاولون، يعني عندهم حسن نية طبعا وعندهم سلامة طوية لأنهم علماء وعلماء الإسلام إلى آخره، وحاولوا أن انشغلوا بالدفاع وبرد هذه الأقاويل وهذه البدعة ومحاربة هذه البدعة. فمثلا نجد الإمام الخطيب البغدادي رحمه الله تبارك وتعالى، هذا نموذج أول، تسربت إليه حسب ما يقول هؤلاء الباحثين، تسربت إليه البدعة والفكرة والتفرقة وهو يدافع عنها، وهو يردها، يحاول ردها
يقول الإمام الخطيب البغدادي رحمه الله: خبر الواحد لا يقبل في شيء من أبواب الدين. هو يعني يقول بالتفرقة، كلامه واضح بالتفرقة. خبر الواحد لا يقبل في شيء من أبواب الدين، يعني العقيدة المأخوذ على المكلفين العلم بها والقطع عليها. أما ما عدا ذلك من الأحكام التي لم يوجب علينا العلم أو لم يوجب علينا العلم بأن النبي صلى الله عليه وسلم قررها وأخبر بها عن الله عز وجل، فإن خبر الأحاد فيها مقبول والعمل به واجب. وكذلك الإمام أبو بكر السمرقندي نموذج آخر يقول: خبر الواحد لا يحتج به في العقائد. إذا واضح التفرقة وأصبحت واضحة في كلام العلماء المتأخرين، والفكرة كما يقول بعض الباحثين تصرفت إليهم يعني بدافع الدفاع عن العقيدة، بدافع الدفاع عن العقيدة. ولذلك بعض هؤلاء الذين تصرفت إليهم هذه التفرقة حاولوا الرد على أدلة مثبتي الحجية لخبر الواحد في مجال العقائد والأحكام، يعني بدل يعني تبنوا الفكرة 100% وأصبحوا يواجهون أولئك الذين يثبتون العقائد بالخبر الأحد. يعني التفرقة أصبحت مستقرة عندهم ومسلمة عندهم، ويواجهون أولئك الذين يقولون بالاحتجاج بخبر الأحد في العقائد والأحكام. ولذلك تجد حسب هؤلاء الباحثين تجد أن ردودهم ليست مستقرة وليست قائمة على أسس متينة، حسب ما يقول هؤلاء الباحثون المتأخرون، يعني متأخرون يعني معاصرون. بعض الناس كتبوا قالوا، فمثلا نجد جواب الإمام أبو الوليد الباجي المالكي رحمة الله عليه، ماذا يقول؟ يقول: فإن قالوا فيجب قبول خبر الواحد في التوحيد وأعلام النبوة، يعني ما يتعلق بالنبوة، وما طريقه العلم، لأن رسله أيضا ينفذون بذلك إلى أهل النواحي. رسل النبي صلى الله عليه وسلم كانوا ينفذون إلى النواحي بالعقائد. قال يقول الإمام الباجي مجيبا عن هذه التفرقة وردا يعني ويرد على أولئك الذين يقولون بعدم التفرقة عفوا، يقول: والجواب أن هذا غلط، أن هذا غلط، أن نقول بأن يعني بأن الخبر الواحد يعني يقبل في التوحيد هذا غلط. يقول الإمام الباجي: لأنه إنما كان ينفذ رسله بأحكام الشريعة بعد انتشار الدعوة، يقول بعد انتشار الدعوة وإقامة الحجة، هكذا يقول الإمام الباجي رحمة الله عليه. ولذلك فالتفرقة عنده يعني أمر ضروري. والإمام الآمدي أيضا أجاب عن هذه المسألة فقال: إن إنفاذ الآحاد لتعريف التوحيد والرسالة لم يكن واجب القبول لكونه خبر واحد، بل إنما كان واجب القبول من جهة ما يخبرهم به من الأدلة العقلية. يعني هذه الأخبار، أخبار الآحاد، لا تقبل في مجال العقيدة إلا إذا عززت وقويت بالأدلة العقلية، ولكنه لم يذكر ما هي هذه الأدلة العقلية التي يمكن الاعتماد عليها وإثبات العقائد بواسطة خبر، يعني تقوية خبر الآحاد يعني بالأدلة العقلية إلى جانبها. على كل حال الكلام هنا طويل في هذا الباب، أعتقد نكتفي بهذا القدر. نعم نكتفي بهذا القدر، وأستسمح السادة العلماء الأجلاء الذين حضروا في هذه الكلية الاعتبار، وأشكر السيد عميد مرة ثانية، وأقول قولي هذا وأستغفر الله لي ولكم. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. هناك أي سؤال أو بلا آخر؟ شكرا أستاذي على حسن محاضرتكم وإفادتكم، وأنا أريد أن أركز على نقطة مهمة، وأريد منكم الشرح والتوفيق بين ما قلتم وبين ما سأقول. هو أنتم قلتم الحنابلة ومنهم ابن قيم يبدع، أي ينسب إلى البدعة من يفرق بين قبول الأخبار الآحاد في العقيدة والشريعة، ونحن نعلم أنه يقصد المعتزلة والأشاعرة والماتريدية ربما أيضا. ولكن يعني عندما نظرنا إلى الأشعرية والماتريدية هم أيضا يبدعون المعتزلة، يعني الذين لا يقبلون أخبار الآحاد مثلا في الشفاعة، في عذاب القبر، وفي أشراط الساعة،
هم أيضا يؤسسون مبادئهم على أخبار الآحاد. إذن هل يمكن أن نفرق بين العقائد الأساسية والفرعية، مثلا إثبات وجود الله وإثبات النبوة وإثبات المعاد يحتاج فيها إلى أخبار متواترة، ولكن إثبات الشفاعة، إثبات أشراط الساعة مثلا، إثبات عذاب القبر لا يشترط فيها عند الأشاعرة والماتريدية الأخبار المتواترة، بل هم يكتفون بالأخبار الآحاد. إذن هل يمكن أن نقول الأشاعرة والماتريدية هم لا يقبلون أخبار الآحاد في العقيدة مطلقا، أم هم أيضا يفرقون بين إثبات العقائد الأساسية والفرعية؟ كيف نوفق بين هذا؟ نعم فعلا، بالنسبة لي كما قلت قبله، وهو هناك كلام يعني أطلق وهو طبعا الحال يعني متصف بالعمومي ومتصف بالشمولي وموجه إلى جماعة من العلماء كما قلت كما تفضلتم من الأشاعرة والماتريدية إلى آخره، ولكن وإن كان الغرض كما قلت من القيم أنه كان يركز كلامه على المعتزلة بالدرجة الأولى وعلماء الكلام لأنهم الذين جاءوا بهذه التفرقة وبهذه طبعا يعني كما هو مقرر عند علماء التوحيد عند الماتريدية وعند الأشاعرة أنهم يثبتون أنهم لا يمكنون يعني أو يعني لا يطرحون العمل بخبر الأحد في باب العقيدة بصفة نهائية وبصفة عامة، بل يميزون بين العقائد الأصول وبين العقائد الفروع. ولذلك بعضهم قال الأشاعرة مثلا والماتريدية وغيرهم يتناقضون في كلامهم، فمثلا يقول خبر الواحد يحتج به، وفي نفس الوقت قد يقول لك خبر الواحد لا يحتج به، ويقول أيضا خبر الواحد يوجب العمل ولا يوجب العلم. فمثلا قوله خبر الواحد يحتج به مثلا الأشعري أو الماتريدي قد يقول هذا، وهو كلام صحيح، يقول خبر الواحد يحتج به، خبر الواحد لا يحتج به، وهما جملتان متناقضتان كما هو معروف عند أهل المنطق، والذي يقول فيه أصحابه تناقض خلف القضيتين في كيف وصدق واحد أمر قفي، يعني هناك تناقض طبعا، ولكن في ظاهر الجملتين، أما في الحقيقة ليس هناك تناقض. لماذا؟ لانفكاك الجهتين، لانفكاك الجهة، والتناقض لا يحصل إلا إذا كانت الجهات متحدة. فحينما يقول يعني الأشاعرة خبر الواحد يحتج به في مجال العقيدة أي في فروعها كما تفضلتم، في فروعها نعم يحتج به، وهناك شواهد كثيرة جدا يعني أثبتت بها الأحكام الاعتقادية ولكنها فرعية بالنظر إلى الأصول. وحينما يقول لك خبر الواحد لا يحتج به في مجال العقيدة أي لا يحتج به في الأصول، ولذلك لا تناقض في هذا الكلام. وبعضهم يقول هؤلاء يتناقضون في كلامه فيقولون يحتج به ولا يحتج به، وهذا تناقض لا يستقيم في عقل الإنسان. يعني كلامكم صحيح بس الكريم أنه فيما يتعلق بالفروع نعم تثبت به، فيما يتعلق بالأصول لا تثبت به لأنها تحتاج إلى اليقين والقطع، وخبر الأحد يبقى إلى مستوى القطع حتى وإن احتفت به القرائن فإنه يفيد العلم النظرية، أي العلم الذي يحتاج إلى الاستدلال، نحتاج إلى أدلة أخرى للتيقن والتحقق من ذلك. إن كان هذا يعني قد فيه بعض الجواب على سؤالكم الكريم. إذا هنا يعني يظهر سؤال آخر، مثلا الإمام ابن القيم وأيضا بعض أئمة السلف حينما ينقضون مثلا الأشاعرة، هل هم يعني فهموا ما قال هذه يعني أقوام يعني هذه المذاهب وردوا على علم، أم لم يفهموا ما يقول هؤلاء؟ والذي يظهر أن يعني هذه الدقائق التي تحدث عنها الأشاعرة والماتريدية وغيرهم يعني فعلا يعني تم تصورهم تصورا خاطئا، وكما تعلمون التصور أن الحكم الحكم على الشيء فرع عن تصوره، يعني لا يمكن أن تحكم حكما سليما وحكما صحيحا إلا إذا فهمت منطلقات
المنتقد من طرقات المنتقد. هنا فعلا وقع خطأ في هذا الباب، هو أنهم فهموا أنهم يقصدون بذلك الاحتجاج بصفة عامة، أو يقصدون بذلك عدم الاحتجاج بصفة عامة، وهذا خطأ. وما كانوا يميزون، وما كانوا يميزون. والذي حكم مثلا كابن القيم الذي هاجمهم يعني كثيرا رحمة الله عليه، ويتبع لشيخه الإمام ابن تيمية رحمة الله عليهم جميعا، يعني تصوروا أن المسألة أن هؤلاء يمكنون الاحتجاج، أو أن هؤلاء يحتجون بها يعني ويتناقضون في كلامهم، ولذلك وقع خطأ في هذا الباب، وتمت يعني وتمت مهاجمة هؤلاء الأشاعرة. والدليل على ذلك أن الإمام الحسن الأشعري طبعا وهو من المتقدمين، وهو من المتقدمين، يظهر في كلامه في كتابه الإبانة أنه لا يميز، أنه لا يميز، لأنه كان طبعا في القرن الرابع الهجري، توفي في القرن الرابع الهجري، عاش في أواخر في القرن الثالث، القرن الثالث الهجري، وبداية القرن الرابع الهجري. ولذلك في كتابه الإبانة يقول يعني هناك نص له يفهم منه أنه لا يفرق بين العقيدة وبين الشريعة فيما يتعلق بخبر الآحد، مما يدل على أن أتباعه ومن جاءوا بعده لا يمكنهم أن ينكروا السنة بصفة عامة ويطرحونها ولا يعملون بها ويتجرؤون هذه الجرأة على رسول الله صلى الله عليه وسلم وعلى الشريعة الإسلامية. هذا طبعاً يستبعد، ما دام أنه أسس لهم الأسس والمناهج فيما يتعلق ببناء العقيدة وفيما يتعلق بفهم العقيدة عن الله تبارك وتعالى وعن رسول الله صلى الله عليه وسلم، وليس هو صاحبه كما تعلمون وأنتم أدرى بهذه الأمور. أستاذنا الفاضل.